هتي اوهان کي ٻڌايون ته اسڪيم 33 ۾ خانگي هائوسنگ سوسائٽي ۾ پوليس جي مداخلت جو الزام، پوليس جي مبينا جانبداري خلاف سنڌ هائي ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي. ايس ايس پي ضلعي اوڀر ڊاڪٽر فرخ رضا ۽ ٻين کي توهين عدالت جو نوٽيس جاري ڪيو ويو. S H O Sachal Aurangzeb ۽ ٻين کي به توهين عدالت جا نوٽيس جاري ڪيا ويا. عدالت پوليس کي سول معاملن ۾ مداخلت کان پاسو ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. خانگي ڪمپني جعلي دستاويز ڏيکاري 3 ڪروڙ رپيا وصول ڪيا. درخواستگذار منصور خان جو اهو چوڻ آهي نجي ڪمپني خلاف نيب ۾ انڪوائري به هلي رهي آهي، درخواستگذار جو اهو چوڻ هيو نيب انڪوائري شروع ٿيندي ئي ڪمپني جا مالڪ فرار ٿي ويا، خانگي ڪمپني پاڻ به اعتراف ڪيو ته ان جا دستاويز جعلي آهن، عدالتي حڪم باوجود پوليس خانگي تعميراتي ڪمپني جي مدد جاري رکي آهي، پرائيويٽ سوسائٽي جي رهواسين کي پوليس پاران سخت تشدد جو نشانو بڻايو ويو، عدالتي حڪم جي ڀڃڪڙي ڪندي پوليس خانگي سوسائٽي ۾ به ڪئمپ لڳائي ڇڏي. پوليس جي بي بنياد مداخلت سبب خانگي سماج ۾ سخت خوف ۽ هراس پکڙجي ويو آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون اسڪيم 33 ۾ خانگي هائوسنگ سوسائٽي ۾ پوليس جي مداخلت جو الزام، پوليس جي مبينا جانبداري خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا اسڪيم 33 ۾ خانگي هائوسنگ سوسائٽي ۾ پوليس جي مداخلت جو الزام، پوليس جي مبينا جانبداري خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪئي.